La tarara sí, la tarara no, la tarara niña, que la he visto yo. Lleva la tarara un vestido verde lleno de volantes y de cascabeles. هاي صباح الخير سي ناصر، شنو احوالك؟ لاباس عليك؟ باهي، احنا اليوم عندنا برنامج نتاع الاسوام نتاع العلالش، كان تعطينا قداش الاسوام نتاعك من الى؟ والله الاسوامات تسمى سلعه ظريفة خلاص، من 850 حتى ل 1500. معناها الزوالي نجم يعني. ثم كل قدير وقدره، ثم نتاع 850، ثم نتاع 900، مليون، 1100، 15، ثم حتى ال 1500. انت تخدم بالميزان يا خويا؟ الميزان الكيلو 28 دينار، اللي اقل من 50 كيلو، واللي اكثر من 50 27 دينار، ويفوت ال 60 زاد باقي يرجع يزيد يتيح شوية السوق. انا نعرفك انك ديما تعاون ما شاء الله عليك، كل عام ديما تتبرع لنا بالعلوش وواحد كذا. السنة قلت لي زيد شوية، فهمتني؟ bon انت كي يجوك ناس معناها توا هي حلقة خاصة، كي يجوك ناس توا فهمني مثلا باش تساعدهم، مثلا ناس معناها bien sûr نساعدوهم شوية كما قلت لك من العلوش الصغير للعلوش الكبير كل شيء موجود. توا هذا العلوش الصغير تاع 800 قداش فيه؟ بتاع 800 فيه تقريبا 30 كيلو، 30 كيلو حي هكاك تقريبا 30 كيلو حي، معناها تقريبا يوزن 15 كيلو لحمه بابا. هذا قداش سومه؟ 15. هذا 1400. ها شوف هذا 1400. هذا 1400. هيا شنو الحليب؟ ها علو شنو الحليب؟ بالميزان هذا يجي 1400. 15. هذا تاع 800. شوف هنا قداش يجي بالضبط، حتى شوف. هذه 29 كيلو. كيفاش يتحصلوا عليك سي الناصر توا العباد؟ انتم في القرع؟ في القرع هنا المصدر لهنا على الكياس على الدودان باش نمر المدرسة. مبروك. النمر 22 739 974. La tarara sí, la tarara no, la tarara niña, que la he visto yo. Lleva la tarara un vestido verde lleno de volantes y de cascabeles. Baila la tarara debajo del sol, con flores en el pelo y el alma en flor. Tiene la tarara un castaño claro que se peina, peina con peine de oro. Cuando va al arroyo canta y no respira, que hasta los olivos la quieren por niña. Baila la tarara debajo del sol, con flores en el pelo y el alma en flor. عسلامة خويا. اهلا وسهلا. كان تعرفنا بروحك. جيلاني الحايك، شهير البرنس. برنس ما شاء الله عليك. ايوه. نبيع في الاعياد الاضاحي. انت وين النصب بالضبط معناها كان الناس باش تصل بيك؟ احنا تو في مفترق اللي هبط للرياض طريق الماي في العلامات احنا نقولوا. كان تعطينا على الاسوام نتاعك قداش من الى؟ والله الاسوام عندنا الظريف ب 900 حتى ل 850، عندنا 1250، عندنا 1150، عندنا حتى 1700. انت تخدم بالميزان ولا كيكة؟ لا والله هكاكا ونعاونوا في العباد وذاك. كي يجوك الزواوله تعاونهم ولا؟ نعاونوا. انا نعرفوا احنا déjà انت باش تعاوننا ان شاء الله في العيد. لا ان شاء الله ربي يسهل وكا. كان هكا اللي يحب يتصل بك كيفاش يتصل بك؟ يتصل بي على الرقم 98 233 408. يا سيدي ان شاء الله ربي يجيب لك القسم ويرحم والديك وجزاك الله كل خير. ربي يبارك لك وان شاء الله ومرحبا بكم وان شاء الله ربي يقدرنا نعاونوا الناس. يرحم والديك. هذا ما فما شيء. اللي حاجتنا ربي. tarara sí, la tarara no, la tarara niña, que la he visto yo. Lleva la tarara un vestido verde lleno de volantes y de cascabeles. Baila la tarara debajo del sol, con flores en el pelo y el alma en flor. Tiene la سامي سيموني. اهلا اخويا، لاباس الحمد لله. لاباس عليك؟ الحمد لله. انت تعطينا الاسوام نتاعك والبلاصه انت فين موجود فيها؟ انا في المدخل نتاع الماي في المنبت منير الخروبي. قد الاسوام نتاعك من الى؟ من 870 حتى ال 1450. انا الزوالي نجم يعيد السنة. بحول الله الناس كلها تعيد ان شاء الله. ان شاء الله بحول الله. انا تفرح بالناس كي يجوك. بحول الله ان شاء الله ان شاء الله. كل وكي الناس كل يعيدوا ان شاء الله ان شاء الله. وكان تعطينا الرقم نتاعك معناها اللي يحب يتصل بك كيفاش؟ 98 95 82 76. عاود لنا النمر باش ما يغلطوش. 98 95 82 76. 76 سيدي. المنبت نتاع مدخل تاع الماء. مدخل الماء. سيدي ان شاء الله ربي يجيب لك القسم ويرحم والديك وجزاك الله خير. عايش. La tarara sí, la tarara no, la tarara ni. عصام اخويا. عسلامة، مرحبا بك. انت ناصب في الماء. في الماء ان شاء الله. بحذا تعطينا اعطينا بعاني ناصب في الماء بحذا قهوة المعاقين خويا. مرحبا بالناس وكل عيادي وسنين دائما، كل عام وانتم بخير. كان تعطيني الاسوام من الى؟ من 800 ل 1600، كل قدير وقدره. زوالي عيد ومرحبا بالناس الكل. وتساعدهم. نساعدهم، وحاجه نظيفة، حاجة سمحه، حاجة من قدا فلاح، امورها واضحة الحمد لله يا ربي. كيفاش يتصلوا بك؟ يتصلوا بي بال 25 710 082، هذا رقمي موجود، ومرحبا بالناس الكل، وان شاء الله كل عام وانتم بخير. يعطيك الصحة. عسلامة اخويا. عسلامة سي شاكر. لاباس عليك؟ ça va بابا؟ الحمد لله. كان تحكي لي على الاسوام نتاع العلالش. والله احنا نعملوا في دوره ونشوفوا الاسوامات، هو النصبه هذه نتاعنا حبايبنا، قال الاسوامات من 800 ل 1600، وكل واحد وكيفاش مقدوره وشنو اللي يحب. شنو تشوف معناها الاسوام معقولة ولا؟ والله الاسوامات مازالت ماهيش معدله، فهمت؟ فما شو مثال توا ساعات يجي مثال كيما هذا يقول لك ب 800، تمشي بلاصة اخرى تلقاها ب 700 ب 700. شنو تنصح الناس اللي المواطن معناها؟ شوف هو شنو هي الاضحية اللي تقرب لربي سبحانه. مش مشكل. ثم الدخلاء على القطاع نتاع ثم كل واحد يغني، كل واحد وصومه. انت معناها شنو؟ ما يسالش يدور ويشوف هكا معناها فما سلعه جاية وبشوي بشوي يشوف ويتبع وكاو واللي يحلى في العين هكا. انت خذيت ولا مازلت؟ لا مازال. سيدي ان شاء الله عيدك مبروك. ان شاء الله كل عام وانتم بخير وسنين دايما، وان شاء الله ربي ما يحرم مؤمن، وان شاء الله الناس الكل تعيد والناس الكل بخير ان شاء الله. يعطيك الصحة. عايش خويا عايش. La tarara sí, la tarara no, la tarara niña. عسلامة اخويا. مرحبا بكم سيدي. عايش. كان تعطينا البلاصة اللي انت ناصف فيها. هذه محبوبين طريق قطوطه وانت جاي من الميدون. كان تعطينا الاسوام نتاع العلالش اللي عندك. والله الاسوامات من عندك من 12 حتى 14 ونص. ما ثماش اسوام نتاع الزوالي. لا مازال الزوالي قلت ربي يجيبها. تجيب انت ولا؟ ان شاء الله غدوه. انت حلينا اليوم احنا. انت اليوم حليت. نعم. معناها كي يجيك الزوالي تعاونوا. بنعاونوا الناس الكل احنا، حتى مش الزوالي نعاونوه. الناس كلها كيف كيف بالنسبة لنا. شنو رقمك انت كي يحب الانسان باش يتصل بك كيفاش يتصل بك؟ يتصل بي 51 725 002. يا سيدي ان شاء الله ربي يجيب لك القسم، وان شاء الله يجوك العلالس نتاع الناس الزواوله وساعد الناس ويرحم والديك. Y el alma en flor. Dicen que en la noche. عصام اخويا الباهي. مرحبا بك، عايشك. كان تعرفنا بروحك. طاهر مشيري عباسي. فلاح ولا؟ فلاح ومربي وشاري وخدمه كل حاجة. كان تعطينا الاسوام من الى؟ الاسوام 900 ل 1150 1200. ثم اسوام الزوالي ولا؟ ثم ان شاء الله من 700 موجودة ان شاء الله. جمعه اخرى ان شاء الله. ان شاء الله. وكيفاش العباد يتصلوا بك؟ 98 527 549. طريق بدون انت؟ طريق بدون كيلومتر 5.5. فهمتش. يا خويا ان شاء الله ربي يبارك لك مرحبا بالناس ويجيب لك القصر. مرحبا بالناس. Baila la tarara debajo del sol, con flores en el pelo y el alma en flor. Tiene la tarara un castaño claro que se peina, peina con peine de oro. Cuando va al arroyo canta y no respira, que hasta los olivos la quieren por niña. Baila la tarara debajo del sol, con flores en el... عسلامة اخويا. عسلامة اخويا. تعرفنا بروحك اخويا. مرحبا بكم، عفيف الدقداقي من المحبوبين. فلاح ولا شطر شطر؟ شطر بالشطر. كان تعطينا الاسوام من الى؟ والله الاسوام متوفرة من 900 980 حتى 1350. عندك اقل ولا؟ مبدئيا في السلعة الموجودة من 900 وانت ماشي. وتجيب سلعه اخرى ولا؟ سلعه ان شاء الله الخير موجود وبحول الله. والزوالي ينجم معاه. كلها تعيد ونعاونوا الناس الكل ومرحبا بهم الناس الكل. كيف يحبوا يتصلوا بك كيفاش يكلموك؟ عندنا numéro تليفون 29 221 077، والبلاصه معروفة محبوبين centre، عندنا اكثر من 10 سنين ننصبوا هنا. ان شاء الله. هاي معروفة، عندنا كليونات ما شاء الله الحمد لله. سيدي ان شاء الله ربي يجيب لك القسم بالثقة والكلمة. اي ماذا بينا تعاون الزوالي نحن. ديما نعاونوا الزوالي وهكا، هيك حاجة بينا واحد بين مولاه. واللي ما عندهاش وين يخلي زاد خلوله بال numéro بال ticket. معناها ينجم يجي حتى ليلة العيد يهز. العيد نوصلوا حتى نهار العيد الصباح. ما شاء الله عليك. ومعناها بحول الله الناس كلها تعيد. والاسوام كلها. سيدي يرحم والديك ويبارك لك عايشك. السلام مرحبا. شنو احوالك؟ لاباس؟ انت تو مواطن جاي تشوف العلوش. ان شاء الله. كان تشوف معناها الاسوام كيفاش تو تراها انت حسب تقريبا؟ الاسوام المدة هذه في متناول الجميع. بكل صراحة فهمتي تو بالنسبة للمدة هذه الشعبي عامة الشهر ينجم فهمتي يسلكها. 900 راه. اي هكا هو فهمت 900 لا مال فهمت شنو 900 مال شنو تبغى بلوش زاد خلاص. لا هذا فهمت مضحي وعائلته كاملة هو. لا ماذا بينا اقل شوية. احنا ماذا بينا فهمت بلوشي. معناتها تو تتحسب ما تشوف اللي السوام معقولة للناس الكل. السوام معقول، السوام معقول على حسب فهمت تو المصاريف، السوام معقول. يا سيدي ان شاء الله ربي يجيب له قسم وان شاء الله عيدكم مبروك. الناس الكل تعيد وبارك الله فيك. يعطيكم الصحة عايش. Baila la tarara debajo del sol, con flores en el pelo y el alma en flor. عسلامة اخويا. سلام اخوي، مرحبا بك. تفضل. تعرفنا بروحك. حسام. حسام. باهي كان تعطينا الاسوام من الى؟ اسوام من 900 حتى 1150 متناول الجميع صح. وثم اقل ولا لا؟ فما بالطبيعة فما اقل. على الزوالي نجم يعيد السنة. نجم ولا شنو؟ ينجم يعيد صاحبي ولا شنو؟ كيفاش يتصلوا بك؟ قداش ال numéro؟ 21 514 021. فين موجود انت؟ موجود في محوبين. في rond-point محوبين بالضبط. عسلامة خويا. سلام خويا، يرحم والديكم لاباس. انت تو مواطن؟ انا مواطن وصاحب خبره شوية في ال domaine الشياه وكل شيء، قاعد نتبع في الاسواق ليا مده، نتبع في الاسواق حسب الموجود توا كل شيء. كانت في رمضان وقبل رمضان السلعة ناقصه شوية، مدسوسه كل شيء، توا متوفر كل شيء، هبطت السلعة للسوق كل شيء موجود. حسب تقريبا انت الاسواق معقولة؟ توا خير من قبل، خير من ايامات رمضان وكل شيء، ايامات رمضان السلعة غالية كل شيء، تو بحكم اللي كانوا داسينها السلعة خرجت كل السوق، تعدل السوق كل شيء مريقل. معناته العلوش حسب من نشوفوا نحن من 800 وانت طالع. اي 800 وانت طالع، كان علوش فار صغير بيبيعوا فيه بمليون في رمضان. والله السلعة ياسر والطلب ياسر موجود. معناها الزوالي عايد السنة ولا؟ والله هكاك هو ميزانيته، اما توا في رمضان السلعة ما هناش، ما كانتش موجودة في السوق هذيك خلاص السلعة، كانت مدسوسه، توا العرض موجود والشراء ما ناقص شوية، الشراء قاعد توا ناقص الشراء. وديما العباد ديما في الاخر ديما هي اللي ان شاء الله ربي، ان شاء الله الناس الكل ان شاء الله عيدكم مبروك، يعطيك الصحة ويرحم والديكم، وان شاء الله ربي يجيب القسم الناس. Con peine de oro, cuando va al arroyo, canta y no respira, que hasta los olivos la quieren por niña. Baila la tarara debajo del sol, con flores en el pelo y el alma en flor. هذوما شريتهم انا. 2 ملايين. صحيح مباركات. مباركات. بعد 2 ملايين و400 تو الحلال. هذا السردي ما شاء الله. ما شاء الله. لا هو هذا هو السردي. سردي. ياكل في السواء، ينظر في السواء ويمشي في السواء. هاي هاتك. هاي عسلامة. عسلامة مرحبا. تعرفنا بروحك. انيس الحر معكم من نور الشيخ. قداش الاسوام العلالش عندك من الى؟ من 11 80 و 12 ونص. ما شاء الله وعندك الزملين. الحمد لله. كيفاش يتصلوا بيك العباد اللي يحب ياخذ؟ يتصلوا بال numéro. قداش numéro ك؟ 20 896 287. وين موجود انت؟ ورسيغن. ولا في سدويكش. وين هو انا نمشي له. ان شاء الله ربي يجيب لك القسم خويا. ولا سوم باهي هكا والله في متناول كل قليل. انا 2 ملايين و300. اي لا هم قال لك 2 ملايين و400 الواحد. لا لا زوز. زوز لا معناها العلوش قداش الواحد؟ 100. 1200. العلوش 1200. اي فهمنا عاد. لا العلوش 1200. العلوش ب 1200. تو خدام باهي علوش ب 1200 في السوم هذا باهي معقول. انا في بالي الواحد. لا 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 زوز. باهي الاسوام معقولة معناها. معقولة علاش لا؟ علاش؟ واللي يحب مركز 700 800 نجيبوا له، موجود عنده الحر. يحب البرشني خاصة الزواوله ثم ناس حابة تعيط. نجيبوا لهم ما يقعد بحاول لا حد من غير عيب. ان شاء الله يربح. باهي الاسوام كيما هكا تشوفوا فيها معناها ب 1200. فهمنا ما شاء الله. ما شاء الله ب 1200 ما شاء الله معناها سوم معقول. مرحبا بكم. فهمني؟ وان شاء الله يا خويا الناس كلها تعيد وكاو. Baila la tarara debajo del sol, con flores en el pelo y el alma en flor. Tiene la tarara un castaño claro que se peina, peina con peine de oro. عسلامة اخويا. عسلامة اخويا مرحبا اخويا. تعرفنا بروحك. مرحبا منصف. منصف. ايه. وين نصب سي منصف انت؟ منصف في اجيم انا. اجيم. اجيم ايه. البلاصة هذه شنو هي؟ هذه اجيم. اجيم مدخل اجيم من قلالة مدخل اجيم. كان تعطينا الاسوام نتاعك. الاسوام من 750 حتى ل 800 900. عندك 750. عندي. معناها زوالي. يعيد ينجم 750 كما هذا كما هذا ينجم. ينجم حتى 900 باهي. هذاك كان من 1000 1050. الحجم هكا ريتها. كيفاش يتصلوا بيك اللي يحب يشري؟ والله يتصلوا بي ساعات انا معناها معروف هكا كياس يجوا معناها تجي ما تعرف اي وال numéro يجوا فهمت 96 686 558. وتعاون الزوالي؟ لا لا نعاون ونساعده والله نساعده. هالمده باقي معناها رجع شوية ماذا بينا حتى احنا نحبوا نخدموا فهمتني. ريتها هو كي يبدا رخيص شوية علوش حتى احنا يساعدنا فهمتني نخرجوا شوية فهمت. يا سيدي ان شاء الله ربي يجيب لك القسم ويبارك لك ويرحم والديك.